ناپرڪوٽ ٿاڻي جي حد مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ضلعي شڪارپور پوليس پاران S S P Shikarpur Irfan Ali Samoon جي هدايت تي ناپرڪوٽ جي ڪچي ۾ آپريشن دوران ٻن مغوين کي بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ڪرمپور لاڙي کان هڪ مهينو اڳ اغوا ٿيل عمران پهوڙ ۽ چنيسر پهوڙ کي ناپرڪوٽ پوليس باحفاظت بازياب ڪرائي ورتو آهي. يرغمالين جي گهر پهچڻ تي خوشي وارو ماحول آهي ٻئي طرف مغوين جي وارثن اغوا ٿيلن جي بازيابي تي S S P Shikarpur Irfan Ali Samoon جو شڪريو ادا ڪيو. S S P Shikarpur Irfan Ali Samoon جو وڌيڪ چوڻ هو ته ڏوهاري تيار رهن اسان جون ڪارروايون جاري رهنديون. هن جو وڌيڪ چوڻ هو ته امن امان جي صورتحال کي ڪچي ۽ پڪي ۾ بهتر بڻائڻ لاء اسان جو پڪو ۽ پختو عزم آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي ويب نيوز ناپرڪوٽ.